باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں محمد عماد، تساں تکنے پے عماد خان چینل۔ سب نوں پہلے تساں ہمارے چینل کی سبسکرائب، شیئر، لائک ضرور کرو۔ اج نی ویڈیو اساں محمد بشارت حسین یو کے اور محمد سمیر حسین یو کے۔ تے انہاں فون کیتا سی، تساں اتھے جاؤ، پوا ڈھانگری، اتھے ایک ویڈیو قبرستان نی بناؤ۔ اساں ہن اتھے آئے ہاں۔ الحمدللہ جی، اساں اس ویلے قبرستان وچ موجود ہاں۔ تے تساں تکو، اساں اکثر قبرستان نیاں ویڈیو لائیاں۔ اس قبرستان نا ناں روشن جڑا ہونا سی اتھا بوہے نی وجہ نال، اج کل او ختم ہوئی گیا، کیونکہ اساں کافی قبرستاناں گئے ہاں جڑے ڈیم نے اندر آئے ن، انہاں اگے کنکریٹ جڑی ہے، سارا کچھ ہے سسٹم ہویا، کنکریٹ انہاں لوکاں بائی کے اپنے قبرستان کی محفوظ رکھے ہے۔ اساں جڑے برطانیہ چ نے، اساں نے اس بوہے نے گراں نے بندے، اساں انہاں اگے اپیل کرنے آں کہ تساں اساں نہ پیسے بھیجو، تساں اپنی کمیٹی انگلینڈ وچ بناؤ، ٹھیک ہے، تساں اس قبرستان کی، تساں اس سوکھے ملک چ ہو، تو تساں اس قبرستان نوں کچھ کری سکنے ہو۔ جڑا اج قبرستان ختم ہونا پیا، دی اینڈ ہوئی گیا۔ اے تکو، اس قبرستان نی حالت تکو۔ ہاں، تساں اساں اگے قبرستان سارا دسنے آں، لیکن پھر ایک بار اپیل کرنے آں، جڑے اساں نے سنگی بیلی بھین بھرا اساں نے پردیس وچ ہن، انگلینڈ، یورپ، امریکہ، جتھے جتھے ہن، اساں سارے اپیل کرنے آں، تساں اپنی کمیٹی بناؤ تے اس قبرستان نے بارے تھوڑا سوچو۔ اس کی کنکریٹ دتی جائے، کنکریٹ والا بنایا جائے، اے کیونکہ اساں نیاں اچھنے والیاں نسلاں واسطے وی رہے۔ کیونکہ ہن پہلی ایک دو وار ہوئی گیا پانیاں نی مار، تے تساں تکی سکنے ہو قبرستان نی کیا حالت ہے۔ تے اس تساں قبرستان ہن دسنے آں۔ اے جی قبرستان نی جڑی ہے دیوار ہے، تے قبرستان نی حالت تکی سکنے ہو تساں۔ ادھر اے دیوار وی گری چکی ہے۔ تے اج قبرستان نے اندر وی اساں جساں، تساں وی دساں۔ اے منظر بڑا دل کی دکھانے والا منظر ہے، جڑا اے والا ہے۔ قبرستان نے اندر تے اساں جساں، کیونکہ جس طرح قبرستان نی حالت ہے نا، اس طرح ہوئی سکنا کوئی قبر ہی بیٹھی ہوئے، کچھ وی ہوئی سکنا۔ اس واسطے اساں اتھے، اساں وی اتھے رہ کے جو اساں کولوں ہوسی اساں ہیلپ کرساں انشاءاللہ۔ اس قبرستان واسطے اس جتنا ہویا، تے تساں جتنے بھین بھرا تکنے والے ہو، ساریاں نے ایک اپیل کیتی جانی ہے اس قبرستان واسطے تھوڑا مجھ سوچیا جائے، کیونکہ اساں نے باپ دادے جڑے نے، اساں نے بڑے وڈیرے اس قبرستان چ ہن۔ کئی قبراں نے نشان کونی۔ حالانکہ مہربانی انہاں لوکاں نی جڑے اس قبرستان وچ اے گھاہ کپانے پے، ٹھیک ہے، اے صاف کرانے پے۔ تساں قبرستان نی حالت تکی سکنے ہو۔ کئی قبراں نے نشان ہی ختم ہوئی گئے۔ تے جڑیاں ہن انہاں نی حالت تساں تکو۔ اے قبرستان نی حالتاں چ اس طرح ہویا۔ اللہ اکبر۔ اساں اس ٹائم موجود ہاں فیض پور شریف نا ایک علاقہ ہے بوا ڈھانگری، ٹھیک ہے، بڑا بوا اس کے آخنے ہونے سن۔ تے اتھا بڑی چہل پہل ہونی سی۔ تے اے لوگ جڑے نا، اے اساں نالوں بہتر سن، جڑے اس ویلے آرام کری رہے۔ تے انہاں نی قبراں نی حالت تکی سکنے ہو، کیونکہ اساں پتہ ہے ہر سالو سال پانی چڑھنا ہے۔ ٹھیک ہے، جس اساں ہور قبرستاناں جانے آں، اساں تساں اتھے دسنے آں، اتھے ویو کہ انہاں اپنے کنکریٹ پائی ہے سارے، ٹھیک ہے، انہاں اپنی قبراں ناں نشان رکھے ہوئے۔ تھوڑا سا قبرستان نے اندر اس واسطے نہ جانے پے، ہوئی سکنا کوئی اس طرح نا معاملہ ہوئے، قبر ہی کوئی بہی جائے، ٹھیک ہے، کیونکہ او سامنے تساں تکی سکنے ہو، ایک قبرستان نی اے حالت ہے۔ تے تاں اساں اسپیشل اساں آئے ہاں، اساں نے سنگیاں وی میسج کیتا سی کہ اچھے تساں اتھے نی ویڈیو شیڈیو بنایا ہے۔ تے اساں چلو اساں ویڈیو بناساں تے قبرستان نی حالت تساں دساں۔ جڑے سنگی بیلی اتھے آؤ، امید کرنا میں تساں اس ماڑی ویڈیو کی لائک شیئر ضرور کرسو اور اس قبرستان نے بارے چ ضرور کوئی نہ کچھ سوچسو۔ اے تساں تکی سکنے ہو، اتھے اے سب قبراں ہن۔ اتھے پانیاں نے وجہ نال سب اس ویلے ختم ہوئی گیا، سب چیزاں ختم ہن۔ ہن اساں قبرستان نے اندر جانے نے سوچنے تے ہاں واں، لیکن خوف وی اچھنا ہوا پیا اس گلوں کہ قبرستان نی حالت اس طرح نہیں کہ اس نے اندر جایا جائے۔ اس طرح قبراں اتنیاں برے حالات چ ہوئی ہیں۔ اے تساں تکی سکنے ہو۔ اللہ اکبر۔ اچھا، اے اجے ایک حصہ ہے قبرستان۔ اچھا، تساں او پار دوسرا حصہ وی دساں۔ جیڑا وے۔ او سامنے تساں دسنی ہے قبر بیٹھی ہوئی، اے قبر بہی گئی ہے کسے نی۔ تے اے تکو، اے حالت ہے قبرستان۔ بوا ٹانگری اساں موجود ہاں اس ٹائم۔ تے اساں نے جیڑا اتھے قبر ہور وی ہے، او وی انہاں اک تحریک چلائی سی، تے او فیر فوت ہوئی گئے سن، شہید کیتے گئے سن۔ ارشد بلو ناں سی انہاں نا۔ تے اے تساں قبرستان تکی سکنے ہو، اے تے کچھ بندیاں جالے پھیرے ہوئے ہن، لیکن سارے چ انہاں تھوڑی تھوڑی ادھر تساں تکو۔ قبرستان کی دسنے ویلے اساں نے دل نے جیڑے حالات نا، او تساں کی اساں دسی نہ سکنے اس ٹائم، اساں پر کیا بیتنی ہے پئی۔ آخنے تے ایسن جاؤ قبرستان، ویڈیو شوٹ کرو، لیکن اتھے اچھی کہنا اساں کی بڑا ہی دل دکھنا پیا۔ اللہ اکبر۔ تکو، ادھر تکو۔ اے جی جس قبر نی اساں گل کرنے ساں، اتھے ہر سالو سال بندے اچھنے ن، کالج نے بچے اچھنے، سارا کچھ۔ اے اس قبر نی وجہ نال اے جیڑیاں چند قبراں ہن، انہاں پر انہاں سفیدی ماری ہے، صاف کیتی ہوئی ہے۔ اس تو علاوہ ہور قبرستان نی حالت تساں تکی سکنے ہو۔ اللہ اکبر۔ اساں اتھے پہلے فاتحہ شریف پڑھساں، دعا مغفرت کرساں، اس تو بعد اگلا کم کرساں۔ تے جیڑے وی کاک پانے ن، جو وی کرنے ن، ٹھیک ہے، انہاں نا بہت بہت شکریہ۔ اور اللہ انہاں کی خوش رکھن، اس قبرستان نا بارے جیڑا سوچنے ن، تے اللہ انہیں آباد و شاد رکھن۔ تے اساں اس ٹائم قبرستان نے موجود ہاں۔ تے تساں تو ہن جاساں۔ اے وی حصہ قبرستان نا تکو، اتھے نی قبراں نی کیا حالت ہوئی گئی ہے۔ کاش، کاش میرے کول کدے اتنا پیسہ ہونا آخ، تے میں کسے اگے ہتھ نہیں سی اڈنا اس قبرستان واسطے۔ ٹھیک ہے، میں آپ ہی سارا کچھ کراں، لیکن اللہ پاک مکی وی تھوڑا سا آپ چ رکھے ہوئے۔ ہن میں قبرستان وی ٹرنا تے ہے واں، لیکن ماڑا دل بڑا اداس ہویا اس گلوں۔ اساں اتھے کسے ویڈیو بنانے واسطے تاں آئے ہاں۔ اساں نے بھین بھرا، اساں نے اے تکن اس قبرستان نی حالت۔ کچھ قبراں ادھر ہن، کچھ ادھر ہن۔ اللہ اکبر، تے دھند وی پین پئی ہے۔ تے اے ٹائم اساں نا اج نا 12 نا ٹائم ہے ہویا، اساں ادھر آئے ہوئے ہاں۔ تساں کی دسنے آں پے قبرستان۔ اللہ اکبر، اساں اس ویلے اے وی قبرستان چ جی دوسرا حصہ جیڑا ہے، پہلے اساں تساں او دسیا، پھر اے دسیا۔ اتھے وی تھوڑے جے کسے سیمنٹ پائی، بجری پائی کے پکیاں کیتیاں ہن۔ اگر اساں اس قبرستان نے سارے حصے چ اس طرح ہوئی جائے تو کتنا ہی بہتر ہے۔ اللہ اکبر۔ تے اج نی اے جی قبراں تکی سکنے ہو، قبراں نے حالات کہہ ہن۔ اس اس ٹائم قبرستان موجود ساں۔ جیڑے بھین بھرا اساں نے باہر ہن، اساں انہاں کی کوئی آخنے نہ، ٹھیک ہے، لیکن ماڑے بھین بھرا اے یاد رکھن کہ انہاں نے بڑے وڈیرے جیڑے ہن، او اس قبرستان چ ہن، او اس قبرستان نی حالت تکن تے شاید نی بات ہے کوئی ایکشن گھنن۔ تساں قبرستان نی حالت تکی سکنے ہو تے اللہ اکبر، اللہ ہی بہتر جاننا ہے۔ ماڑا کم سی تساں قبرستان دسنا۔ تے ماشاءاللہ جی، قبر نی حالتاں تکو، خوف، اک دل وچ دکھ وی ہونا ہے کہ اساں واسطے کیا کچھ نہ کیتی ہے۔ کہ پانی پھر چڑھنا پیا، تے پھر اک واری ہور دوبارے پانی چڑھیا تے قبرستان ختم ہوئی جاسی۔ کیونکہ اس قبرستان چ اساں نے باپ دادا بڑے وڈیرے جتنے ہن، او اتھے قبرستان وچ سن۔ ٹھیک ہے، تساں تکی سکنے ہو حالت، قبرستان نی حالت کیا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ خیر، تساں کی اساں ویڈیو دسنے آں پے، تے امید کرنے آں تساں اس گلے پر ایکشن ضرور گھنسو، ضرور گھنسو۔ اساں نہ آنے تساں اساں کی بھیجو، اساں نے تساں اتھے رہی کے نا کمیٹی بناؤ، ٹھیک ہے، چار پنج بندیاں نی کمیٹی بناؤ، اور اس کمیٹی چ تساں جتنے بھین بھرا اپنا حصہ تھوڑا تھوڑا پاؤ، اور اس قبرستان کی کنکریٹ نہ بنایا جائے، کیونکہ محفوظ ہوئی جائے اساں واسطے، ٹھیک ہے۔ کل کلوتر اساں نیاں نسلاں ٹھیک ہوئی جان۔ جس طرح او چار قبراں بنتی ہیں نا، تکو کنکریٹ نیاں بنائیاں کسے، کتنیاں پیاریاں لگنیاں۔ اور اے الحمدللہ کتنا عرصہ تک ٹکیاں رہسن، اے قبراں نہیں جانیاں کدرے ہن او۔ تے اس ویلے اساں ٹرنے تے ہیں واں، اللہ معافی دے۔ اتھے کئی قبراں وچ اساں نال چنگے سن جڑے ستے سن، تے تساں تکی سکنے ہو۔ اللہ اکبر۔ سچی گل ہے، اتھے می رونا وی آیا اس ٹائم کہ قبرستان نی کیا حالت ہوئی گئی ہے۔ ہائے ہائے، کدھر گئے اساں نے او لوگ جڑے آخنے کہ اساں کروڑاں نے مالک، کھرباں نے مالک ہاں، کہ اساں کچھ پیسہ اس قبرستان واسطے نہ دے سکنے، تھوڑا مچ تے اساں کری سکنے ہاں نا۔ انگلینڈ رہنے والے بندے واسطے اک دن نی کمائی 50 پاؤنڈ، 100 پاؤنڈ، کدے 50، 100 ہی سارے ملی جلی کے پان، تے اے ہوئی سکنا۔ جس طرح اے قبرستان بنتے ہیں، اے قبر ہے، چار قبراں جس بنائیاں، اے کنکریٹ نیاں، اس طرح ہی کدے سارے قبرستان چ ہوئی ہے نا، اک تے گھاہ تو جان چھٹی جانی ہے، دوآ اے قبراں بہن نہیں لئیاں، قبراں ٹھیک رہسن۔ تے ہن اساں تساں کی اے حصہ دساں، ہن تساں کی اساں اے حصہ پہلے دسیا ہوئے، ہن اساں تساں کی اے آلا حصہ دسنے آں۔ اللہ اکبر۔ اے قبر نی حالتاں تکو، اللہ جی، اللہ ہی بہتر کرنے۔ سچی گل ہے، اساں کی اس ٹائم بہت سارا رونا آیا ہے اس قبرستان نی حالت تکی کے، کیونکہ اساں وی لانگ ٹائم بعد ادھر آئے ہاں، 5، 6 مہینے زیادہ پل ہوئی کہ ڈیم چڑھیا سی، اس تو پہلے اساں آئے ساں تے ڈیم کٹی گیا تے اساں اس جگہ موجود ہاں۔ اس سامنے چوک سی، اے سارا بوا ہونا سی، تے اج اے وی ختم ہوئی گیا، ختم سب، نا جتنا وی ایسی بوئے نا، سارا ختم ہوئی گیا۔ امید کرنا تساں ماڑے بھین بھرا ماڑی اس گلا پر غور فکر ضرور کرسو، ضرور کرسو۔ تساں اپنی اتھے کمیٹی بناؤ، کمیٹی چ رہی کے تساں اپنا کچھ مچھ تھوڑا جو کچھ ہوئی سکنا، او تساں کرو۔ اتھے سچی گل ہے، اک ویڈیو وچ دسنا، اک اپنیاں اکھاں نال تکنا، زمین آسمان نا فرق ہے۔ ٹھیک ہے، اس نے تساں تکو قبراں نیاں حالتاں۔ اللہ اکبر۔ اے اساں نے بڑے وڈیرے نا، جس طرح وی ہویا، جتنا ہویا، اساں وی انشاءاللہ ہیلپ کرساں اس قبرستان نی۔ تے جڑے دیس پردیس ہن، اساں آس امید ہونی ہے کہ دیس وچ جڑے بیٹھے ہن پردیس وچ، تھوڑی تھوڑی ہیلپ کرسن سارے بھین بھرا۔ جس طرح اے قبرستان اتھوں تکو، اے کسے کنکریٹ بوایا ہوئے تے کتنا صاف ستھرا ہوئی گیا۔ ٹھیک ہے، اتھاں نی قبر نی حالتاں وی ٹھیک ہن۔ ٹھیک ہے، بسم اللہ۔ تساں تکو۔ اللہ اکبر۔ اے دل اداس ہوئی گیا ہے اے قبرستان کی تکی کے۔ تساں قبرستان نی حالت تکی سکنے ہو۔ اتھے تاں بہتر ہے، کیونکہ اتھے انہاں کنکریٹ پائی ہے اس قبرستان، اتھوں انہاں اپنی قبراں کچھ پکیاں کیتیاں نے۔ مہربانی کرو تساں سارے وی تھوڑی تھوڑی ہیلپ کرو اس قبرستان نی۔ میں تساں اگے ماڑی ہمت نہیں پینی کہ میں سارے قبرستان نا ویو کرائی سکاں، اتنے قبرستان حالات خراب ہن۔ جی ہاں۔ تے اساں ہن ویڈیو نا کرساں اتھے ڈی اینڈ۔ زندگی رہی پھر نیکسٹ ویڈیو چ ملاقات ہوسی، نیکسٹ ولاگ چ۔ تے تھینکس جنہاں اساں کی آخیا اتھے تساں ویڈیو بناؤ قبرستان نی، محمد بشارت یو کے، محمد سمیر یو کے، انہاں اساں آخیا سی بناؤ۔ تے تھینکس اس بندے نا جس اس قبرستان نا گھاہ شاہ پٹوانے، ٹھیک ہے، سالو سال اس گھاہ پٹوانے نا۔ اللہ اکبر۔ اساں اس ویلے اے وی قبرستان چ جی دوسرا حصہ جڑا ہے، پہلے اساں تساں او دسیا، پھر اے دسیا۔ اتھے وی تھوڑے جے کسے سیمنٹ پائی، بجری پائی کے پکیاں کیتیاں ہن۔ اگر اساں اس قبرستان نے سارے حصے چ اس طرح ہوئی جائے تو کتنا ہی بہتر ہے۔ اللہ اکبر۔ تے اج نی ویڈیو نا اساں کرساں اتھے ڈی اینڈ۔ زندگی رہی تے فیر ملساں۔ اوکے، فی امان اللہ۔